ما تربت شہرا چہ 75 کلومیٹر دور دشت کوک ءَ اتکگاں۔ ادا دشت کوک ءَ انچیں جاگہے ہستیں، تربت او کش و کریں مردم ادا عیدانی سیزن بہ باں یا کہ ہرچو وت کہاں اے جاگہ انجوائے کناں۔ مرچی ما شمارا ہما جاگہ پیش داریں، آ جاگہ نامیں دشت کوک ءِ کلات۔ اے اچھی کلاتے، تاریخی کلاتے، اور اے کلاتے بابت ءَ ادے مردمان ما جست کناں کہ یعنی آیانی کرا اے کلاتے بابت ءَ چی سرپدی ہستیں۔ بیا ما شمارا کلات ءَ پیش داریں۔ منی نام جاوید، دشت کوک ءِ نندوک آں۔ تقریباً منا تک حیال کن 26 سال یا 27 سال تک منا ہوش و حیال ایں۔ اے کلات ءِ سرا ما کاہیں، تاریخی کلاتے۔ ادا ما ہم دیتا کہ ادا لہتیں کمرہ بوتا، اے گوشنت سرکاری دفتر ہم بوتگاں۔ او اے جاگہ یک تاریخی جاگہے، ادا مردم سیل و سواد ہم کاہاں، ڈنی مردم کاہاں ادا کڈانے یا کہ تولگے یا کہ مکے ادا کاہاں، عیدگاہ، عیدگاہ روچ ادا عید منائیناں، دی خوشی منائیناں۔ یک زبردستیں، یک بلاہیں پوائنٹی جاگہے۔ ادے واسطہ کجا کجا مردم کاہاں پہ زہیریگ ادے واسطہ۔ ہم جنگ بوتا، ادے مردم جنگ کتا، ترکمان آ وھدا ترکمان جنگ بوتا، زمے جنگ بوتا، ادا اے کوہ سر نشتگاں، پہ دیما ہم کوہ ہستے، آہاں ہما کوہ ہم سنگر کتا، اش مننگ ظاہر ملن نو مجاں گپتا۔ آئی ادا نشتگا پہ ہمودا تیرگواری کتا ادا مردماں۔ ادا ما وتی خوشی واسطہ کاں۔ ما ادا خوشی واسطہ کاں تو ادا منی پارٹی مردمی، سوسائٹی مردم ہم سنگت ساتھی ہستیں۔ کل دنگ ادا ما انجوائے کاں، اے بلائیں جاگہ ادا موسم وشیں، جمبریں پدا دیوانیں۔ منی نام ہستی کہ داد محمد، ما تربت نندوکوں، تربت ملک آباد۔ او ما اتکوں دشتا، دشت کوکا، پکنکا، فیملی گونا۔ اور ما اے کوہ بارا اشکتا، اے کوہ سک باز وشیں۔ انو ما برزا اوشتاتگاں، تو ما بازیں نظارہ گندگاں۔ او بازیں بازارے بھی گندگاں، اور سک وشیں اور سک مزہ بھی دیگا۔ اور پارٹی بھی، اور گونڈو منڈو بھی اتکگاں، سک مزہ دیگا۔ منی نام ایوب ایں، ما دشت کوک ءِ نندوک آں۔ او ما جیسا ادا کائیں، کلات سرا یک انجوائے کنیں، سنگت پارٹی کائیں، جیسا انجوائے بھی۔ اے وڑی جاگہ دشت کوکا نہ، بلوچستان ءِ بازیں دمگا استاں، بلے بدبختیا دشت کوک ءِ کلات ءِ وڑا آیانی سرا ہم ہاسیں دلگوشی دیگ نہ بوگ انت۔ ادے مھلوک ءَ ہمے لوٹ کت کہ بایدی عوامی نمائندہ، بلوچستان سرکار اے وڑی جاگہانی سرا ہاسیں دلگوشی بہ دنت، پرچا کہ اے وڑی جاگہ پہ ما تر و گردا کم نہ انت۔ سرفراز شاہ، وش نیوز، دشت کوک۔ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔